الو السلام عليكم ورحمه الله وبركاته استاذ جدام بوا مغالده ناشفيل غوبلكه تنسي وا دليرو سوماليد او هلكان با قدري اوله بقولكي با 99 سدا اي شغان وا دليرو ويلن وبدن او غوردونا دليرداسي او ادير اي كود مي كيت شغان ايا غور كقالق اه هبا يراتي اي سجير وحقو غرا عارف waxay ii sheegay inay daacadihiin oo ay in dhalinyaro Allah subhanahu wa ta'ala ka cabsanaayo oo doonaya guur caruur iyo maartay inay dhawsadaan gaalnimada iyo xaraantana ay iska ilaaliyaan dhalinyarada tani waxay ka sheegeen mar labaad iyo mar saddexaad ay ii sheegeen guurka qaaliga ee cirkaasi isku shareereey sidii macaashadi sidoo kale waxa ay ka sheeganayaan nimanka dhalinyarada ee suuqa suuqrada ku riday ee gabdhaha ku ciyaaraya ee saqajaanimada iyo beenta ku shaqeysta waxay leeyihiin suuqii waxa naga xiray kuwaad mishaara oo been ku shaqeysta oo gabdhihii lagu gooyay markaas gabdhihii waxay u qabaan ninka soo guddoonaaba inuu isagoo yahay geed bahala oo adiga ay gudbay waa Nashville oo kule waxay ka sidan tahay kule dhalinyaradu magaalada Nashville bay ku sidan tahay kule gabadhii gurdoona boqolkiiba 90 baa lagu leeyahay magaalada tan waxa ku nool waa wiil sama aad gabadha leedahay adiga ay gudmay iyo wiil shaqo dartaan ku nool Nashville wali meel guursan ku soo dhawaada Nashville baan leeyahay magaalada ku soo dhawaada Nashville gabadha ay wadarta waxa soo wiilo dooba meesha fadhiya dawaadarta ragii daamad ku ciyaartaan oo gaabsi iyo ciyaarad rafaan ma meeshii qof wax lagu ciyaaraa ma jiro ay wadarta ragasi tibad ka wada qaadi doonta sax wada dhigaysa raygood maxay tahay waxyaalaha keenay amirada u dhaxay dumar iyo rag maxaa keenay wallahi horta wax la yiraahdo buufis baa kale sameeyay ragii iyo dumarkii haye ragii aamin la'aan tiba ku yaraatay dadkii حد جلاله waxay ka baqayaan ragii in wax la geliyo maxkamad iyo xiyaabaas mikraasa sax la geliyo saas dirteed loo kala dib loogu kala gurtay okay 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 adiga adar gacaliye maxay kula tahay maxaa keenay guurkii in maartay dhalinyaradu ay maartay ragii iyo dumarkii ayagoo isjecel oo guurkii doonaya inay hadal kala baqaan waa Nashville oo dhalinyaradu ay kula yihiin waa shan tahay magaalada tan doobo bayaannahay guur doon ayaannahay gabdhow aan maartay adiga kula saas kulay dhinaca muhaadar keenay adiga ku idmay waxaan leeyahay gabdhaha waxa la qabtay sistemka Ameerika marka ragani misfahmay sistemka Ameerika maxaa ka wada ma gaal gaal iska dhigaya surwaal xiriin ay gudan ariga meelaha ka imid surwaal wax qaba ma arkin ba meshin surwaal baqda magaalada magaalada anaga waan joognaa gabar surwaal qabta taana wax ma saarin ila konta ku maalu shiga magaalada Columbus hal gabar oo surwaal qaba aanu ma arkin gabar oo Soomaali dhex soconays ila ay qudbis marka gabdhii waa fiican yihiin fiican adigu nimanka maxaa leedahay dhalinyarada oo gabdhaha ku ciyaara gabdhaha waa kulan dhisheen way ku dhaleen waa dhali doonta marka been u sheegin haddaan sulin niid wax dhala hawl gelinaya ama jeceshahay diniidka ahayn iskaraf diib insha Allah bila waa gobolka mudug ciyaariyaha waa ciyaariyaha joogayna gobolka mudug soo dhawow nishad Soomaaliyeed yaa waxa waxa la noqsa aad iyo aad iyo aad iyo aad iyo aad waad ma santi waad ma santi aad iyo aad aad iyo aad iyo aad iyo waa magaalada Nashville ayay ka sidan tahay waa gabadhii gurdoona halkaan ayay ka sidan tahay dadka gudbay maxaa leedahay gabdhaha Soomaaliyeed iyo walaal Soomaaliyeed ee gurdoonka xaraanta Ilaahay dirti uga tagay maxaa leedahay شايز بروسيدر لكن انا وهاب اسمع شيخ طبعا لا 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 هي وهاب اسمع ايه قول حرام دول قبل يقول شيخ الله وسلم ادو سلام لنا كي هدي اسلام قرب اي كوش زي اللي فازر من قرب سنويس اي سنويس بركه سنويس all right okay سلام دي سكو بايانكاس
أدرك علي صدوا محال ذا هذيلا كنت مكبلها يدنا يرضى محاكين إلا الجرسوا ملك الله بقية مشكي باتشراء ما هذيلا كنت ما غناش في الأرض يرضى دي أي آدي آد وبحان هكذا ويل الآد يا ضفر بدن أو جردونا أو ضباب بدن بقولك بس ديتن ضباب بدن هذيلا كنت ما يو أو لا هذيلا كنت أدر محيط عقبتك هو إيه كنت جور الآن تبعي أدرك علي كويس زينه كويس زينه هو العقبه دمرك سيا ولا هدانا لاك العكس سيا كمره ولا هذا العكس سيا ها وريا سربا فقطي او نمن قال العكس سيا قبلها ها قبلها العكس قاطها ها يقولوا واحد ربان قبس كل قبلها العكس كويدي العكس كو خدم يقولوا هو طاع بب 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 مرك النايت العكس ربته وشغل طلياني ولا وحرمنا بغش يحصوا يا منك اللي عقدت بحينا منك اللي عقدت حلو عليها هو الكوين مره هيدنا هذا القاعد يا سليت زيتوبة سليت زيتوبة كيش ندعاوه يا مرب كان أدر قعلي وأورجانيك والنوع لو طلقلي وذا تحب تسوي مرب أسفل نمب ما بدي قبل مالك استانت ما بديكو نوع وأورجانيك دينا يكيد ما يوم سليدي أو سليدي جارك سارة سليدي جارك سليدي بها أرتح حل بنا دي بونك أخي حل بنا قلينا مرحلة دينا كده مرة بتاع قلب أرتح قلب كي نك أنا كسر رجلي دينا يكيد ما يوم مركز سياسة بوب بنحجلي النوع حل بنا ده يقدر قاعد هذا واحد نقول لي حل بنا ده شو هاش فدرالك اللوكي بيشمال وين هذا واحد حركي يعني بيرش خاتمه أو حل سياسي بدل سياسي وجدود شو هاش تا واحد كلا لا يبارك شط سومالي أدر قاعد يتأس واحد كلا ياي واحد كلا ياي aad bay u sahlan tahay waan la yahay khaatum horta inay is ogaato waa tuma khaatum khaatum waa daraawish daraawish waa tuma daraawish waa nimankii ingiriis 32 sano la dagaalamay oo ingiriis afka ciida u daray marka khaatum inay maanta kursi u dagaalanto isku dagaalanto wax la yaabo wey ayadoo dawladdii adduunka ugu xoog badan oo calankeedu soo dhici jirin 22 sano la dagaalamaysay iyadoo maareeytay ahay dawlad yani shacabki yani ingiriis ama qowdii adduunku ay u adeegsadeen nuclear bomb ama diyaaradii ugu horeeyay lagu weeraray afrika ama third world lagu weeraray iyagoo aad inay gudmaay iyagoo animaki coffee iyo saraakiisha la mid ka gowracay iyagoo aad inay taariikhda kula hadal inay kursi xura mihiga iyo maratay yaani ninki magacis muwa ki aygi xabashiga muwa magacis gabre aad inay gudmaay hadii la hay gudmaay qadool xal shaasha barka khaatimo meel yar bay dhigtay meel weyn baa rabaa inay gudmaay khaatimo waa wax isku xiray Soomaali san Soomaali san digadi way khaatimo marka ayadu ahishis ayadu hay saraacdo ayadu hamidowdo ayadu maaratay ka baxdo in la kala gato si kurdiinti kurdiinta ma taqaan san qaarado ma kala gartay xasa u keenay niman haliyeeyay ka dhashay Salaxuddin iyo ragii Qudus Al-Aqsa Masjid Al-Aqsa ragii xoreeyay marka Ingiriis baa ku ciyaaray hadda Ingiriis baa ku ciyaaray hadda marka ciyaarta raali ah u noqday hadii la ku dhigo anaga kana ma jirtay baan ku ciyaaray hadda oraada ma jirtay ma furiyo taari ku Ingiriis baa gala la yaa ma jirtay ma qowala taa buur ayee adiga ma waraad hadii ha bar gudur iyo hel baata waxay ku waashay ma jirtay oraya ilaahay ma jirtay faraadi qaad شرطان هذا ترى يعرف توي هذا محاطة تبوا هاي هذا رو قاعلي عاوم واحد الليل هاي واحد الليل أرتو واحد الليل هاي إيه فيني بريس مين عليك ده بريس هذا ترتها معقول ما والناس لا جد كم تقبل ما يقدر معنا أرت فيني أرت جيد وجيد أي ما كلا دوينه سوي لا واحد لقني يقولون ما كنت
جيد وجيد تيشو استئز تيشو طهر طهروي هذه مرينك هذه مريوي ما كان دوره وانا اسكر ندن معك وصاري دين يبقى يا اخلاق بك وصارت كبر الصوماليات بانو كاله يا مرك ودغور تم عسرو ها كوياف غوغري عطا هذه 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 وانا غنقول وانا غنقول وانا اذكر خش قوتها انا مقرر ما عنده قوتها رفاد وي مرك مقرر من السيدي كله يقواس انا هو انا بدا يعبنه معنى كمؤرا لكن واحد نقول لها هاي رفاد وي مرك قبر الصومالية وحجام وقرانك حد السنة قرانك نورت اوه قبلين لكم قال الدوينها قرانك قبلها الصومالية نمبر بنقاضية قبلها قران حد السنة إلهي سبحانه وتعالى الدين تسقط توصل كبر سمع اللي بقاله ومروي الحرن ذي دم حجاب كوي مقال ذي حرن أو أسطرن أو دورن وإلهي ده عنا أي كذا ما حد سهري وحنا مركب بلانتات كا أنا واحد ندلا يا مر عشر كيلو ما يرى عشر بام بلابين عشر كان كذا نحويان صفر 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 عشر كان كذا إن ما أنت وحويان إن لا دقة واحد دقة ليه محقوف في عن وحنا دغالي محوف يعني وحنا دغالي محوف يعني فرتشي نمبر يا اخي والله يا بلاه الله غير والله اوكاش اوكاش حبنت ترنك حبنت ترنك شهوده الا دغالي شهوده ما حكا خسارين كره ما حكا خسارين كره حارن صما وحياله وين خساري حارن ما حيتاي ليري ما حكا خساري شهوده وحارن تو حارن صما اوكي وحان كير اودياش الصوماليات اي هوري إلهي عمري دير يحق بسودريج حاكيوني تشري شهوات هذا أي أدب غالي سنشرين أنا قيل بعبتو أنا قيلة هربكة مرقة هذي لا يكويد ما هي وحكس طوينها قسن وضيع الشهورة سيطر أن يرادة ما أنت أي تشوكتا شهوات هذا رقيسك أي لطاي ما أهين وحي سمين تشرين نكو مركو حاسك المه وإلهي كبري هاي أيوه تقشر صبحين وحو قلن جري شيخو عكيني يا انت ما يسعون جري قاتش هاي تذكرت ما ينف ونف بقلن جري صبحي ونف قلن جري هذا الشيء لك دادو حب انر تسو ناكو سمعين هو الحقيقة مايا هو وارد فيري فيري هورت ارياس اري حماس تعمى الشيء واقع مارت ارياس لكن واحد نقول شيء واحد نقول شيء لان يرى ما انت تشوكته واوضا مرد قوي وحين استعمالان بالك مقع عليه فياقرا لو يدات بين كل شيء ماي انا فياقرا ما استعمالنا شيخ واركت ورنبن ماش حاس ملل والله حاصل والله تزداد بدون ما شاء الله ما شاء الله الله كبرك يا امين دي ما شاء الله ما شاء الله صدق ما تغني وحا سما ما تغني سما ما تغني ما شاء الله وحنا انو سوار كان يرى عربت دن يرى بدن سوماليدنا ولا شكستاي وحا جير دن يرى ااد يا ااد فر بدن او وناغ يا شرف موداي بالكاس هذا بالكاس وحنا دن يرى هوي وحو كسينيا اود موتور كوين تي الهي كوغو تلقى سبحانه وتعالى waxaa dhacday odayaal badan oo waxa jira oo ku dhacay cudurka loo yaqaan stroke ama heart attack maxaa u keenay waxa fuuray motor ka xoog badan ma fuuray ayay wadi ilay waxa wadnihi ba marka dug sarkale dhigi ba kacaya murqihi ba kacaya jirkiisa dhama kacay hata waxa dhacay qaar ko jirkii ba xubnihi ba digi way hata fariisan way maxaa ka fayagara ka sa kan استروك باكو فرمان قوي مركا واحد ذي الله يهي وحيالها هنرون ما درقا علي اسكا إلالية قرونكا قال لماذا هل اسكا إلالية قرسدة محاني كولا در دارمي محاني كولا در دارمي محاني كولا در دارمي يا معشر الشباب من استطاع منكم الباءتة فليتزوج قبلو ما قال هذا الناس في المحي محاد الذين محاد الذين ساسمية اوكي waxaan idin weydiin ma kashada ta shaqalka ya kashada ta shaqalka kashada okay waxaan idin ka codsanay qabyaalada ka hadlay maxaa leedihiin dalkiina hooyo dhalinyaro u istaagta dal walba iyo dad walba dalkiina hooyo maxaa leedihiin qabiil iyo qurun iyo najisnimo iyo shishay kalkaal iyo tattoos iyo baqti iyo najis ya dadkiina isku dirahaya intina qabiilada kala duwan baatiin oo Soomaaliyeed oo jecel kulli mid kasta ma garad maxaa ku dardaar misan hadal waxaan ku dadarmayna sida anaga ummaduna hadda roo noo jeedin noo kale kala duwan ah inaad Soomaaliyo dhan u jeedin ilaa waxa ku jirto hadda ina ku jirto Soomaaliyeed mahayd sax sababta taa qabaar ku dalnay
اوكي الهي نبض هسه جلز سهر قيسنا نبض هاي هسه سومالنا نبض هاي وضد كما قبل سومالنا نوا جعلنا وانا ضلك اي هوي معنى يدرو حويان ودلكي الصوماليه وي معنى دكتور ارض الصومال ارض معنى يدرو حويان ودلكي الصوماليه مقدش ودلكي الصوماليه وسومالن بوصاص ودلكي سومالن بوص قرو وسومالن تشيكي وسومالن وتشر وسومالن شنت صومالي الله مدي امين شنت صومالي وتشر سما صومالي الله مدي امين شنت صومالي الله مدي صومالي الله مدي أدر محل الصومالي. صومالي الله مدري. أيه. قبيل كيس كداية. صح. صومالي لا دي صومالي أدر محل هذا. صومالي أنا ولا صقبي على دهالي. ما أنا صدق محل. ما سر جورك يا ذي رام محل. أنا يرى جورك صدق ديجان. بديا. كمنا. أنا على رنش. جورك على رخيص ملا. ها. جورك على رخيص. سير البركة لقداي. بني يروح واقف حيان الشرطة المعلدي أنا واحد يندر سبحان يندر دارمي حاران سكيل علي شهودي إنه نغاليست محاني دنيري ليه هيد نسيو قريعين بسينو كوهرين اللي ونقي عصبي بليه قبليه إنه ويدنو قري قبليه أنا وقفت قردون كاما سنوز قبليه إما كانوا سيوقين اللي باغ بانو قرأي سينو كوهرين كارينا دي إن النسوات بغانيين أنا دابا بحنا هاي دابا ما واحد بتايرا انه بور شد صبايا لصو حرير ميار يا ندعي يا الهي وحكبر يا ابن يرد حاس دونكا يو هوينك حاس دونكا يرق حاس دونكا يقضياش حاس دونكا يعيد والبو حاس دونكا الهي وحكبر يا اله وقوري اللهم إنا نسألك بأسمائك الحسنى وصفاتك العلى اله وقوري اله وقوري اله ابن يرد يا هوينك يقضياش وقوري اله وقفك استو حاس دوني يحاس خير قبصي اله قبر خير قبتصي اله قرب خير قبتصي اله قبر يرو خير قبتصي اله مدوين خير قبتصي اله القرصاي وخي من القبيل ومارتي أقول القرصاي خير قبل تصير إلى ومن القرصاي وصل صفر أي أمر غني تو خير قبل تصير إلى وح خير قبل تصير إلى وقبلها أنا من خير قبل تصير إلى هنا من خير قبل تصير إلى وحرا إلى هنا من خير قبل تصير إلى هنا من اللي يرى خير قبل يو نمر أذيارا وثي عم بسير إلى هو نخ تصير إلى هو دعاء وسير إلى هو شرف وسير إلى عرو خير قبل تصير إلى هو اللي يرى سجوري إلى هو وينك سجوري إلى وقول كيبا مارت ما انت قيمون لي هاي إله وحن كابر يبي أسمائك الحسنى وصفاتك العلى إله يو يا الله سكل يا الله ونال يرده ودعيني إله وقوري إله ونال يرده وقوري إله وضياشة وقوري إله وكل وقوري يا الله وقوري يا الله وسقوري يا الله وقبناه وليش السجعل يسي يا الله وحارنتك إلالي يا الله وحارنتك إلالي إله وحارنتك إلالي إله وسقوري إله وسصغر إله ما الخير قبسي إله حول الخير قبسي إله ونال يرده حول الخير قبتي وقوري إلا هو قبلها السي إلا هو سكر إلا هو مدع عرور خير قبت الله ينسي ذلك إنه هو ينبض الله كدقو مخايات دتنا الله بركي بركي اسم بالله رمضان ريستورانتي رمضان ريستورانتي الله بركي حلوه الله بركي ملكه الله بركي سعي دينت يا خير كي يونانك يو هل كاسي يبنى يرسوي ما نسا خير الله سيو نقن كي نكودو جنادة دينتينا كودو جنادة هقالو بنا نين إيه هبل إيه الشخص يوتينا دينتينا عقا تقولين دينتينا وتينا دينتينا كودو جنادة فلا تموتن إلا وأنتم فلا تموتن إلا وأنتم فلا تموتن إلا وأنتم فلا تموتن إلا وأنتم فلا تموتن إلا ما نبقى قبي وحيري أبي الإسلام ليس لي أبا سواه إن افتقروا بقيس أو تميويدي وحير أبكي إسركي وإسلام هذا يكون فنان بيرير هير هبل يرير هير هبل هير قيس هير تميم أنا يق أبكي إسركي وإسلام ما شاء الله وحيري أبي الإسلام أبهي أبكي إسركي وإسلام لا أبا لي سواه أبي إسركي وأن ليه مجرو إن افتقروا بقيس أو تميمي ها أبي الإسلام أبي وإسلام ليس لي أبا سواه أبي إسر كلو أن لا يمجرو إن افتخروا هذيك فافان بقيس ذرهبل أو تميم ما شاء الله ما شاء الله صنوا هذا وقال يريد سمار يدوكو هل كنت أدر معاني السور نووو هذيكو آذ يا دو مصر يا دو قعد
يا هذه وادي هذه وادي شكل عدل يا هذه هاي يا هذه وادي هذه خاتمه انا دريدي دريدي الشيخ اسحاق دريدي الشيخ اسحاق خير الله سي دريدي الشيخ اسحاق الله بركاي دريدي الشيخ اسحاق الله مدي هذا هو دريدي الشيخ اسحاق الله شبيو هذا هو دريدي الشيخ اسحاق الله شبيو ما شاء الله دريدي الشيخ اسحاق خير الله كثير نور يخرام الله سي شي صوري خاتم الله سي شرر الله سي شرر الله سي تدبلي مرسل الله سي خبر كثير مرحان الله سي هذا هور السماء يدري كود ما هي حول الله سي هذا هور يعقوب يدري كود ما هي او عبد الله سي قر هي شي شي يا رح حمريو سمالي ابو يا دلا كود ما الله سيو بغرتو يدي معي المقعد جوران الله صنولي دري الله كور كيلو قبيش كور الله كيلو ماشا قبيش كور الله كيلو ورشيغا دوي كوي كلا شيغا شرر وبعدين كور الله كيلو وبعدين كور الله كيلو وبعدين كور الله كيلو سيد محمد بو خدا شي الله كور كيلو ام عارف كو كجس الله كديغو كو كايا كيلا كو جس الله كديغو وبعدين كور الله كيلو ما شاء الله احمد مدوبي حق الله تدعي شيخ احمد مدوبي ورشيغا احمد مدوبي دعي شيخ احمد مدوبي دعي ورشيغا احمد مدوبي دعي ورشيغا احمد مدوبي دعي انا مش انا اجي من دول احنا ما شاء الله علي خليف قليل علي خليف قليل كلي الله بلو دعي علي خليف قليل ما شاء الله ما شي خاص لو لو دعيي فرحان نكاس عرب ايسو ترمانتي فرحان مال دهب يدهن وفرحسي يدهن وا دولعدين يا بده وا فري ما تبي تبي تمرك يا جماعه وا ميد نورمال واحد كنا هلكان سيده كلام واحد كنا اون لاين كدب بدون بقى يا شيخ حكي كده لنا وما عرفت ولكن يجب ان يكون هناك افضل من اجل ان يكون هناك افضل من اجل ان يكون هناك افضل من اجل ان يكون هناك ما شاء الله وكنا ما شاء الله وكاسا ويدين دعي دلن يرو سكل يلا إلهي وحان كبري أنا ملايك تأيي دعي ريس وغير أبا الله يسي إلهي وحان كبري يا سومالي الله مدين الله يدين مدين سيدا ظهر من ياب الناشفين أمدي سنتي يا إلهي سومالي أمدي نيولو هل أري دلن يرادا يا سومالي يبا على دلن يرادا دلن يرادا حالينا عرسان قبل خيرك من عاسيو سومالي إله سكيان عاقل أدو قولي الله يرادا سومالي إله كبقى سيد كله ما شاء الله. فماذا من المدن كبر الشغلين؟ قالين يرد خاصة جور كسود الدجان. رقيس قبلها أنا صور قيزيان سعر برق. ما شاء الله أي. ما شاء الله سمالي لها هالمديو. أنت حكى صار عدو بيتو بيجي كيني وحي هاي استبع. دمر كيرا قال حليس بس ضي هاي شو قال ربع مية. حليس بس جور خلص ضي ما شاء الله. ما شاء الله. قالين يرد سمالي دو حليه قبلها يا سم يا نوع عيارن سمالي أنا ما ركتي. إله يا إسرائيل خير لك أنا ميدود إن شاء الله ما شاء الله جيز جيز ده بيشو قادرين نخر الله غير سنالر أيه إلهي أنا سيك بدو أرقاني ما شاء الله ما شاء الله سمالوين حلل سمالوين يكل بفل بو إسلام إلهي خيرك يلا ما شاء الله ما شاء الله سنو مالي يرضي سمالوين مالي يرضي وحلي يا هاي قميس كيرك هذا dalyarada waxaan leeyahay ilaahay xaq xaq garasiyo dalyarada inta halawsan inta kalena ilaahay uu dad toosan soo waxaan leeyahay gumeysigu ha dhaco Soomaaliya waxaan leeyahay halay Soomaaliya waxaan leeyahay ilaahay dhibaatada ka ka qaado umada Soomaaliyeed waxaan leeyahay qalbigooda midaha ka dhigo ilaahay dibka wixii ku haya ilaahay ka qabto dhalinyarada Soomaaliyeed waxa la leeyahay hal midowgo gacmaha hal isku aad iyo aad ya allah adu ilaahay guud ma khayr la qsi di ilaahay guud ma haya ma sha allah ma sha allah haye haye mahalla wa dhalinyarada Soomaaliyeed allah nahay ilaahay khayr asu Soomaalida la qaybiyeen mahalla Soomaalida la qaybiyeen isku keen الله مدي الله مدي دنيا محل ودعي سبور الله سبحانه ما هذا محاوجة زرت نور سبحان الله عقبنا جورك محد كله الله خلاص شكي يوم حارات معي حارات أنا سكدة خلاص شكي يوم محل الله الله محل الله الله محل الله ما شاء الله خير الله يسي أرضي لك منا ما شاء الله خير لك شيء أيوة الله ما شاء الله هم بوين داف هم بوين
halkan nimca waxay leedahay Soomaaliya Allah dhowro iyo Soomaaliland diba labadaba isla sheegay waa gabar la yiraahdo nimcaan haykal ba la ninkaas ma gabar ma nimcaan haykal Soomaaliya iyo Soomaaliland diba Allah dhowro ha roskan soo dhow yahay shirkad kaal kaal gudoomiye tigrad waa gudoomiye ma yale sawaay aan iska saarno waxaan beentana local akhriyeyna aan ka baxno inaga walaala eela sokeeya isku dala isku dada isku diina isku allah isku rasuula meel walba waan la ku toogtaa aan walaalowna jazaak allah khair shaafay ma guri jiri rakana qays qays waqf fanaankin waa dhalinyarada Soomaaliyeed ee gobolka Nashville oo in la guurka la fadhiyo hal isguursado hadii la gudmayaa kala shakiga laga baxo Soomaaliya dalkeenii hal dhiso gubeysiga iska saaro qabyaalada iyo qurunka iyo qurmunka laga tago dalkeenii aan u istaagno Ilaahay subhanahu wa ta'ala hanu aqbalo Ilaahay waxaan ka baryaynaa guul Allah idin siiyo Nashville guuleysta barwaaqo Allah idin siiyo guurka Allah idin fadhiyo khayrka adduunyada khayrka akhira Allah idin siiyo shirka adduunyada Ilaahay gabdhaha iyo garoobba Allah idin siiyo idiguna guursada gabdhaha sharkiga iska shakiga iska daay guursada gabdhaha nimayo dardaarka ugu dambeeyay gabdhaha aan ku ciyaarina hadda ka hor meesha waxaa laga sheegay sa traffic ya sa traffic adu waxay tahayba hawla laga sheegay meesha waxay hadba ha ay gabdhaha in laga ganacsado gabdhaha laga ganacsado maniya bulus waxa ka shaqeynaya simiya shirkoor ka idin dhigtay ya maya ragba waxas ma jirso ilaahi baa idin ku dhaarshay gabdhiina ku ciyaarina maxaan idin yiri ilaahi baa idin ku dhaarshay gabdhiina maxay ilaahi baa idin ku dhaarshay gabdhiina maxay inta salaadid dardan wa salaam wal asr a'udhu billahi minash shaytanir rajim bismillaahir rahmaanir rahiim wal asr innal insaana lafii khusr إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر ودل يردي الصوماليات أو إذن الله نشفل قبل كترسي معلنا أي والسلام عليكم معلنا أي صوماليا معلنا أي صوماليا حيث رعدو عدو وادو إلهي قبيلة إلهي قبيلة قبيلة قرنك قبيلة الله diidnay qurba joogtu hamidowdo gacanta la misqaso assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh maxallana allah isugu suguri wa assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh kasna wuxuu sheekheni ma sha Allah khair la siyo wa assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh ما يا
هذا هو بس كمان دي لايف فيدباك.